ሕራይ። ኣሰላሙ ዓለይኩም ወረሕመቱላሂ ወበረካቱ። ዘይ። ዘይ፣ إغلاق قوس، افتتاح قوس مستطيل. ዘይ ከስረቴን ኣሎ። እዚኣ ኣይትረኣየን እያ ዘለስ ከስረቴን። افتتاح قوس، نقطتين، فاصلة، كسرتين، مسافة، همزة فوق الياء، كسرة، افتتاح قوس، همزة على السطر، همزة على السطر، سين، مسافة. ሓምዛ ዓለ ሰጥር በይና ሓምዛ ማለት ድዩ? እወ፣ ንበይና እወ፣ ንበይና ዓለ ሰጥር ኣብቲ ላይን ጥራይ፣ ኣብ ልዕሊ ሓንቲ ኣይኮነትን። ኣብ ልዕሊ ዋው ኣይኮነን፣ ኣብ ልዕሊ ኣሌፍ፣ ኣብ ልዕሊ ያ ኣይኮነን፣ ንበይና። መቐመጢ ዘይብላ። መቐመጢ ዘይብላ። ኣይዋ፣ ሹክራን። ኦኬ፣ ሕጂ እዚኣ ሃምዛ ዓለል ያ እያ። ሃምዛ ዓለል ያ። ሕራይ እዚኣ ፋሲላ ወይ ሸርጣ። شرطة، افتتاح قوس مستطيل، همزة فوق الألف، همزة فوق الألف ግን، همزة فوق الألف وكسرتين، مسافة، راء، خط إلى الأمام، خط إلى الأمام، قاف، دال، فاصلة، فاصلة، لام، تاء مربوطة، تاء مربوطة، لام، لام، تاء مربوطة، أوكي. تاء مربوطة، ضاد، مسافة، تاء، نقطتين، واو، باء، نقطة، حاء، عين، عين كسرة، ضاد كسرتين، حاء، نقطتين، ياء، ياء مد، سين. فاصلة، دال، شرطة للأمام، فاء، تاء، افتتاح القوس المستطيل، شرطة، زي، همزة فوق الواو، همزة فوق الواو، كاف، كسرة، لام، خاء، كسرة. افتتاح، اقتباس مزدوج، اقتباس مزدوج، تاء مربوطة، كاف، جيم، نقطة، كاف، لام، همزة فوق الواو، همزة فوق الواو، اقتباس مزدوج، اقتباس مزدوج، ياء مد، ياء مد، لام، إغلاق قوس مستطيل. مسافة ኣሎ። إغلاق قوس مستطيل، نون، همزة فوق الألف، نقطتين، سين، نقطتين، اقتباس مزدوج، اقتباس مزدوج، شرطة، سين، غين، غين، واو، خط للأمام، همزة على السطر، ألف، خط للأمام، نقطتين، صاد، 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 خط على صاد، طاء، نقطة، غين، لمتين، تاء، همزة على السطر، خط للأمام، نقطة فاصلة، فاصلة، نقطتين، ثاء، ثاء، نون، كسرة، نقطتين، زي، ألف، ضاد، ضاد، نقطة، ثاء، كسرة، شين، اقتباس مزدوج، نقطة، فاصلة، خط للأمام، ثاء، كاف، خط للأمام، راء، همزة السطر، خاء، افتتاح قوس، افتتاح قوس مستطيل، تاء، عين، خاء، تاء مربوطة، جيم، خط للأمام، اقتباس مزدوج، دال، كسرة، دال، دال، كسرة، دال، كسرة، فاصلة، لام، سوري، لام، لام، همزة، كسرتين، كسرتين. جيم، فاء، زي، جيم، فاء، زي، جيم، فاء، زي، اقتباس مزدوج، اقتباس مزدوج، فاصلة، اقتباس مزدوج، اقتباس مزدوج، خاء، خاء، راء، كسرتين، فاصلة، هاء، نقطة، نقطة، نقطتين، همزة على السطر، تاء، افتتاح قوس مستطيل، اقتباس مزدوج، نقطتين، عين، عين، هاء، فاء، عين، هاء، عين، هاء، فاء، سين، تاء، إغلاق قوس مستطيل. نقطتين، خط إلى الأمام، نقطتين، لام، لام، شين، لام، شين، كاف. اقتباس مزدوج، خاء، خاء، اقتباس مزدوج، ميم، فاء، فاء، ميم، كاف، جيم، همزة فوق الألف، نون، نقطتين، زي، خط للأمام، زي، زي، كسرتين، خط للأمام، اقتباس مزدوج، افتتاح قوس مستطيل، غين، نقطتين، همزة فوق الألف، كسرتين، غين، همزة فوق الألف، قاف، كسرة، جيم، واو، جيم، واو، خط للأمام، دال، حاء، كسرة، إغلاق قوس مستطيل، ظاء، عين، كسرة، نقطتين، دال، خط للأمام، خط للأمام، همزة فوق الألف، كسرتين، همزة فوق الألف، كاف، حاء، شرطة، شرطة، تاء، خط للأمام، كاف، غين، نقطتين، جيم، واو، خط للأمام، جيم، نقطتين، نقطتين، خاء، كاف، طاء، سين، نون، خط للأمام، سين، نون، كسرة، ياء، ياء، كسرة، جيم، كاف، خاء، عين، ثاء، كسرتين، كسرتين، سين، خاء، شرطة، سين، سين، فاصلة، هاء، فتح قوس مستطيل، واو، واو، خط للأمام، نون، نون، نقطتين، نقطة، نقطة، سين. اقتباس مزدوج، اقتباس مزدوج، قفل خط مستطيل، فاء، ميم، هاء، ميم، راء، شين، زي، ظاء، باء، باء، هاء، ضاد، ألف، جيم، ياء، مد، شين، طاء، لام، خط إلى الأمام، ثاء، نقطتين، همزة فوق الألف، همزة فوق الياء، فاصلة، ظاء، فاصلة، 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 كسرة، ظاء، واصلة كسرة زاء واصلة كسرة واصلة زاء كسرتين نقطتين. اقتباس مزدوج سين نقطتين طاء كسرة. إغلاق قوس مستطيل، إغلاق قوس مستطيل مزدوج، اقتباس مزدوج، فاء، طاء، باء، كسرتين، عين، همزة فوق الألف، عين، كاف، كاف، همزة فوق الألف، واو، هاء، تاء، فاصلة، شين، اقتباس مزدوج، دال، كاف، كسرة، إغلاق قوس مستطيل، تاء مربوطة، همزة فوق الياء، همزة فوق الياء، صاد، كسرة، شين، جيم، همزة فوق الألف، كسرتين، كسرتين، سين، كسرة، دال، دال، نقطتين، فاء، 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 اقتباس مزدوج، نقطتين، سين، سين، كسرتين. السلام عليكم ورحمة الله وبركاته. ما رواه أحمد في مسنده. እንታይ ما رواه؟ ما رواه ዝፀሓፎ ወይ ኣሕመድ መን እዩ? الإمام أحمد. الإمام أحمد ካብቲኦም ናይ ኣርባዕተ መዛህብ ዝነበሩ፣ الإمام أبو حنيفة والشافعي وأحمد بن حنبل ومالك. ሕጂ እቲ ኣሕመድ፣ الإمام أحمد ዝፀሓፉ፣ ما رواه أحمد في مسنده. ሙስነድ እቲ መፅሓፍ ናይ ሽም ናይ ኢማም ኣሕመድ ዝፀሓፉ ሓዲስ ዝኣከበሉ መፅሓፍ ሙስነድ ይበሃል። ሕጂ እቲ መፅሓፍ ናይ ኣሕመድ ما رواه፣ ሕጂ ኣሕፂር እዩ ዝብል ዘሎ ኣሕመድ ማለት እምበር الإمام أحمد ማለት እዩ። ما رواه أحمد في مسنده፣ ኣብቲ ሙስነድ ዝተባህለ መፅሓፍ ናቱ ዝፀሓፉ እንታይ ይብል? أن النبي صلى الله عليه وسلم፣ ነቢ صلى الله عليه وسلم እንታይ ኢሉ? قال፣ ንሱ ኣሕመድ ዝፀሓፎ ኣብቲ መፅሓፉ ነቢ ከምዚ ኢሉ ኢሉ፣ إن في الجمعة፣ إن ኩሉ ሻዕ إن ክትመፅእ እንከላ ኣብ ዝኾነ ዘረባ ንተውኪድ ማለት እዩ። Indeed, verily ከምዚታት ማለት እዩ። إن في الجمعة፣ ርግፅ ኣብ ጅምዓት፣ إن في الجمعة ساعة፣ ሰዓት ኣላ፣ لا يوافقها عبد مسلم يسأل الله فيها خيرا إلا أعطاه إياها። እንታይ ይብል ኣሎ? ብርግፅ ኣብ ጅምዓት ሰዓት ኣላ፣ ዝኾነ ንዓኣ ዝተጓነፈ ወይ ዝረኸባ ማለት ተውፊቅ ረቢ ሂቡ እታ ግዜ ዝተረኽበ፣ لا يوافقها عبد፣ ዝኾነ ዓብድ፣ ዝኾነ ባርያ ናይ ረቢ፣ عبد مسلم። ሕጂ عبد مسلم እቲ ሸርጥ ናይቲ ዘረባ ርአ፣ ኣቀማምጣ ናይቲ ዘረባ። لا يوافقها ዝኾነ ሰብ ኣይኮነን። عبد مسلم፣ ንረቢ ዝኣምን ሙስሊም፣ يسأل الله فيها፣ እንተ ደኣ ኣብታ ሰዓት እንተ ደኣ ንረቢ ሓቲቱ፣ خيرا፣ ዝኾነ ኸይር ዱዓ እንተገይሩ፣ إلا أعطاه إياه፣ ይህቦ። እቲ ዝደለዮ ኣብታ ሰዓት እንተ ደኣ ተረኺብዎ ወይ ኣብታ ሰዓት ተጋጢሙ ዱዓ እንዳገበረ። وهي፣ ንሳ ድማ እቲኣ ሰዓት ይብል ኣሎ፣ بعد العصر። ሕጂ ኢማም ኣሕመድ ድሕሪ ዓስሪ እዩ ዝብል ዘሎ በቲ ንሱ ዝበሎ ሓዲስ። ሕጂ እንታይ እዩ ዝብል ዘሎ ካልእ ድማ وما رواه፣ ሕጂ ናይ ኢማም ኣሕመድ ወዲእና፣ ካልኦት ድማ ሓዲስ ዝፀሓፉ ኣለዉ። ما رواه፣ وما رواه ዝፀሓፎ መን? ኣቡ ዳውድ፣ ኣቡ ዳውድ ዝበሃል والترمذي። ኣቡ ዳውድ ካብቲኦም ሓዲስ ዝእክቡ። ሕጂ ሓዲስ ኣርባዕተ ሓሙሽተ ሽዱሽተ ናይ ሓዲስ ኣሎ። መሰለን ቡኻሪ ናቱ ኣለዎ፣ ሙስሊም ሓዲስ ኣሎ። እቲ ናይ ሞር ኦተንቲክ ዝኾነ ናይ ቡኻሪ ዝብልዎ፣ ለኣኑ ብዙሕ ታሽሚ ኣፀራሪ ዘምፅኦ። ላኪን እዚ ከምኡ ክንብል እንከለና ካልእ ሓዲስ ዋጋ የብሉን ማለት ኣይኮነን። وما رواه أبو داود፣ ኣቡ ዳውድ ዝበሃል ዝፀሓፎ ሓዲስ፣ والترمذي፣ እዚኦም ኩሎም ኣቡ ዳውድ ወትርሚዚ ካብ እንታሽሙ እዮም፣ ካብዚኦም ቡኻራ፣ ካብ ሰመርቀንድ፣ ካብ ዚሳት ዝነበሩ እዮም። ያኒ ሙስሊሚን ናይ ኤዥያ ዝነበሩ እዮም ዑለማ፣ ማሻኣላህ። ሕራይ፣ وما رواه أبو داود والترمذي፣ ኣቡ ዳውድን ትርሚዚን ኣነሳኢ ሰለስቲኦም ዝፀሓፍዎ፣ عن النبي፣ ካብ ነቢ ዝበሎ፣ قال፣ ነቢ صلى الله عليه وسلم እንታይ ኢሉ? يوم الجمعة፣ ኣብ يوم الجمعة 12፣ 12 እንታይ ማለት እዩ ኢሎም ንሶም? يريد ساعة። 12 ማለት እንታይ ማለት እዩ? ረሱል ساعة ማለት እዩ፣ ግዜ ማለት ወይ ሰዓት ኣላ ማለት እዩ። 12 ሕጂ 12 እቲ ማዕና ናታ ብዓረብ እንታይ ምዃኑ ብዙሕ ሰብ ኣይፈልጣን እዩ። ንሶም ብኸምኡ እዮም ድማ ገሊፆማ። እንታይ ኢሉ? يريد፣ he wants to say, when he says 12 ማለቱ ኢሎም ساعة፣ ግዜ ማለት እዩ። 12 ዝበለ يريد፣ قال يوم الجمعة 12፣ እዚኣ ቃል ጥራይ 12 እንታይ 12 ድያ ገለ ገለ እንተ ደኣ ካብ ዝብል ሰብ ንሶም ባዕሎም ገሊፆማ እቲኦም ዑለማ። እንታይ ኢሎም? يريد ረሱል صلى الله عليه وسلم፣ when he said 12 he mean ወይ he wants to say ساعة ይብል ኣሎ ረሱል ኢሉ፣ ساعة لا يوجد مسلم፣ ዝኾነ ሙስልም ኣብኣ እንተተረኺቡ፣ يسأل الله شيئا إلا آتاه الله عز وجل፣ ዝኾነ ዱዓ ኣብታ ግዜ ዘጋጠመ ዱዓ ዝገብር ሙስልም እንተተረኺቡ፣ ዝኾነ ነገር፣ يسأل الله شيئا፣ ዝኾነ شيء ማለት anything፣ شيء ዝኾነ ነገር matter፣ إلا آتاه الله፣ ረቢ آتاه ማለት ይህቦ፣ آتاه الله عز وجل። فالتمسوها፣ فالتمسوها ማለት ድለይዋ፣ التمس ማለት ድለያ፣ التمسوا شهر رمضان፣ التمسوا ገለ፣ فالتمسوها ድለይዋ፣ فالتمسوها ድለይዋ፣ ها እዚኣ ኣብ ሰዓት ትምለስ እያ። فالتمسوها ማለት فالتمسوا الساعة፣ فالتمسوها ድለይዋ፣ آخر ساعة፣ ኣብታ ናይ آخر ساعة بعد العصر፣ ድሕሪ ዓስር። ሕጂ እዚኦም ዑለማ ሕጂ እንታይ የርእየካ ኣሎ? بعد العصر ሲ ብዙሓት ዑለማ፣ ኢማም ኣሕመድ ከምኡ ኢሉ፣ እዚኦም ናይ ሓዲስ ትርሚዚ ወኣቡ ዳውድ ወነሳኢ ድማ ከምኡ ኢሎም፣ ድሕሪ ሰዓት العصر እያ ድለይዋ። ثم ختم፣ ዳሕራይ ብምንታይ ወዲኡ እቲ መፅሓፍ ዝፀሓፈ ሰብኣይ እቲ ነወዊ እንታይ ختم፣ ختم ማለት ደምዲሙ ወይ እቲ ዘረብኡ ኩሉ ድሕሪ እዚ ኩሉ መስረጃ ምስ ኣምፀአ፣ ሓዲስ ናይ ሓደ፣ ሓዲስ ናይ ሓደ፣ ሓዲስ ናይ ኣሕመድ፣ ሓዲስ ናይ ገለ ምፅኡ ኣብ መጨረሽትኡ ብምንታይ ደምዲሙ ዘረብኡ? ثم ختم፣ መን እዩ እቲ ዝፀሓፈ ሰብኣይ? رحمه الله፣ الإمام النووي እንታይ ኢሉ? ختم رحمه الله፣ ኣላህ ይርሓሙ ማለት እዩ። رحمه الله ኩሉ ሻዕ እንተ ደኣ ድሕሪ ሽም ናይ ሰብ رحمه الله፣ ንሳልሒን رحمه الله ትብል፣ ንሰሓባ رضي الله عنهم ትብል፣ ንረሱል عليه الصلاة والسلام ትብል፣ ወይ ዝኾነ رسل عليه الصلاة والسلام፣ ኑሕ عليه السلام፣ ረሱል صلى الله عليه وسلم عليه الصلاة والسلام፣ ንዝኾነ ሳልሕ ድማ رحمه الله ትብል፣ ዝኾነ رضي الله عنه ንሰሓባ ትብል። ثم ختم رحمه الله بقوله፣ ዘረብኡ ምንታይ ደምዲሙ? بقوله፣ ብዘረብኡ وعندي ኢሉ። እዚ ኩሉ ምስ ኣምፀ ኣነ ድማ ኣብ ኣረኣእያይ ማለት وعندي ንኣባይሲ ይብል ኣሎ፣ أن ساعة الصلاة፣ እታ ሰዓት ናይ ሰላት፣ ዝኾነት ሰላት ማለት እዩ፣ ኣብ يوم الجمعة ማለት፣ ساعة الصلاة يرجى فيها الإجابة أيضا። ሕጂ እቲ ኢማም ነወዊ ድሕሪ እዚ ኩሉ መስረጃ ምስ ኣምፀ፣ ድሕሪ እዚ ኩሉ ደሊል ምስ ኣምፀ እንታይ ኢሉ? ኣነ ድማ ኣብ ኣረኣእያ ናተይ ይብል ኣሎ፣ ዝኾነ ግዜ ናይ ሰላት ዱዓ ቅቡል እዩ ብኣ። يرجى፣ يرجى ማለት ተስፋ ኣሎ ረቢ ክቕበል ኣብኣ። يرجى فيها الإجابة፣ إجابة ማለት ዱዓ ምቕባል። يرجى فيها الإجابة أيضا፣ ዝኾነ ናይ ሰዓት ግዜ ድማ ድሕሪ ሰላት ድማ እቲ ዱዓ ቅቡል ስለ ዝኾነ፣ فكلاهما ክልቲኦም፣ እቲኣ ሰዓት ናይ ድሕሪ ኣብ ጅምዓ ትርከብ ሰዓትን ድሕሪ ሰላት ንገብሮ ዱዓ ድማ ክልቲኡ፣ فكلاهما ساعة إجابة፣ ክልቲኡ ናይ ሰዓት ናይ ኢጃባ ረቢ ዝቕበለሉ ግዜ ስለ ዝኾነ። وإن كانت الساعة المخصوصة هي آخر ساعة بعد العصر ይብል ኣሎ። ሕጂ እዚ ኢማም ነወዊ ረሒመሁላህ ይብል ኣሎ፣ ኣነ ብረኣያ ይብል ኣሎ፣ ዝኾነ ዱዓ ድሕሪ ሰላት ቅቡል ስለ ዝኾነ፣ ሕጂ ኣብታ ጅምዓት መዓልቲ ክልተ ሰዓት ኣለና ቅቡል ዝኾነ። ሓንቲ ድሕሪ ሰላት፣ ዝኾነ ሰላት፣ ሰላት ጅምዓ ትኹን ሰላት ዓስር ትኹን፣ ድሕሪ ዝኾነት ሰላት ዱዓ ቅቡል እዩ። ዳሕራይ ድማ ካልኣይቲ ድማ እንታይ፣ ساعة المخصوصة፣ እቲኣ ዝተፈለየት ሰዓት ድማ ናይ የውም ጅምዓ ስለ ዘሎ፣ ሕጂ ክልተ ሰዓት ኣለና ይብል ኣሎ። فكلاهما፣ ክልቲአን ساعة إجابة፣ ክልቲአን ናይ ሰዓት ኢጃባ እየን። እቲኣ ሓንቲ ድሕሪ ሰላት ዝኾነ ሰላት ድሕሪኣ፣ እቲኣ ካልኣይቲ ድማ ነቲኣ ናይ የውም ጅምዓ ስፐሲፊክ ዝኾነት። وإن كانت الساعة المخصوصة هي آخر ساعة بعد العصر፣ እቲኣ ስፐሲፊክ ናይ የውም ጅምዓ ዝኾነት ድሕሪ ሰላት ዓስር እያ። ምስኣ ድማ ተወሳኺት እንታይ ንረክብ ኣለና? ዝኾነ ድሕሪ ሰላት ድማ ንገብሮ ዱዓ ቅቡል ስለ ዝኾነ ኣብ የውም ጅምዓ ክልተ ሰዓት ንረክብ ኣለና ናይ ሰዓት ኢጃባ ይብል ኣሎ። وعلى هذا፣ ብከምዚ ድማ ይብል ኣሎ፣ تتفق الأحاديث كلها፣ ኩሉ እቲ ሓዲስ ናይ ዲፍረንት ኣሓዲስ፣ ኢማም ኣሕመድ ኮይኑ፣ ኢማም ኣቡ ዳውድ ኮይኑ፣ ወይ ትርመዚ ኮይኑ፣ ወይ ነሳኢ፣ ኩሎም يتفق፣ يتفق ማለት ሓዲስ ናቶም تتفق ማለት ይሰማምዑ። ይሰማምዑ። ኣይዋ፣ ኩሉ ይሰማማዕ ኣሎ። እቲ ሓዲስ በብዓይነቱ ዘምፅዎ ሓዲስ at the same point መፅእ ኣሎ። تتفق الأحاديث كلها ويكون النبي صلى الله عليه وسلم قد حض፣ حض፣ እዚኣ حض፣ حض ማለት urge in English፣ ብዓረብ حض። ወይ ድማ ኣበራቲዕና ወይ ድማ ግበሩ ኢሉ። ኣይዋ፣ قد حض أمته፣ الرسول صلى الله عليه وسلم urge his ummah። ወይ ድማ ተማጻቢዑ። ተመጻቢዑ፣ ኦኬ፣ እዚኣ ጽቡቕቲ። قد حض أمته፣ ተመጻቢዑ ንኡማ ናቱ على الدعاء። እወ፣ حض፣ urge them to make دعاء، أمته على الدعاء። الرسول صلى الله عليه وسلم قد حض፣ حض ግበር ኢሉ ከበራትዓካ እንከሎ፣ قد حض أمته على الدعاء፣ ንዱዓ ክገብሩ urge ገይርዎም። والابتهال፣ ኢድካ ኣልዒልካ ያ ኣላህ ምባል፣ إلى الله تعالى في هاتين الساعتين፣ ኣብዚኣ ክልተ ሰዓት ሲ ናይ ግድን ክንገብር ኣለና ኣብታ የውም ጅምዓ። ቀዳመይቲ ድሕሪ ሰላት፣ ዝኾነት ሰላት፣ ዙሁር ኮይኑ፣ ዓስር ኮይኑ፣ መቕሪብ ኮይኑ፣ ካልኣይቲ ድማ እቲኣ ድሕሪ ኣብታ ሰዓት ዝበልዋ ድሕሪ ዓስር። ሕጂ እቲ ናይ የውም ጅምዓ ወወዲእና እንታይ ሰዓት ከም ምዃና መብዛሕትኡ ሓዲስ ድሕሪ ዓስር ኢሎም ብኸምኣ ትኸይድ ኣላ።